ھۆرمەتلىك ۋەتەنداش، نيۇ يوركتا قار يېغىپ، سوغۇق چۈشۈپ كەتتى. ناھايىتى ئاچچىق سوغۇق. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 10-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن سىزگە گەپ ئاچىدىغان بولساق، ئارىلىقتا سىلەرگە سوئال تاشلىدۇق. مەسىلەن، نېمە دېدۇق دېسىڭىز، ۋەتەنداش، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يىغىنى ئەسلىدە تاتارىستاننىڭ قازان شەھىرىدە ئېچىلىش پىلانلانغان ئىدى. بۇ نېمىشقا پاكىستانغا كۆچۈپ كەتتى، دېدۇق، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن كېچىچە ئويلاپ باقىمىز. مەن تولۇق بىلمەيمەن بۇ جەريانلارنى ئەمدى. بۇ قېتىم پاكىستاندا ئېچىلغىنى ۋەزىرلەر يىغىنىمۇ ياكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ ۋەزىرلىرى كېلىدىغان دەسلەپكى يىغىنمۇ؟ ۋە ياكى بۇ يىغىنغا دۆلەت باشلىقلىرىمۇ كېلەمدۇ پاكىستانغا؟ ھازىر ۋەزىر لى چاڭ بېرىپ بولدى، دۆلەت باشلىقى شى جىنپىڭ ئۇ يەرگە يېتىپ بارمىدى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ پاكىستانغا كەلمىدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەگەر بۇ ۋەزىرلەر يىغىنى بولسا، بۇنى توغرا چۈشىنىشكە بولىدۇ. مەسىلەن، قازاندا ئېچىلىدىغىنى دۆلەت باشلىقلىرى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يىغىنى، ئۇنىڭدىكى پاكىستاندا ئېچىلىدىغىنى ۋەزىرلەر يىغىنى دېسە، بۇنى توغرا چۈشىنىشكە بولىدۇ. توغرا چۈشەنگەننىڭ سىرتىدا يەنە بىر مەسىلە ئوتتۇرىغا كېلىپ چىقىدۇ، ۋەتەنداش. ئۇ نېمە دەڭ؟ بۇ يىل 7-ئاينىڭ 2-كۈنى رەئىس شى جىنپىڭ قازاقىستان ئاستانىغا يېتىپ كەلدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دېدى. ئۇنىڭدىن كېيىن روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنمۇ ھەم قازاقىستان ئاستانىغا يېتىپ كەلدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دېدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يىغىنى يىلدا بىر قېتىم ئېچىلامدۇ؟ ۋە ياكى 6 ئايدا بىر قېتىم ئېچىلامدۇ؟ ياكى بۈگۈنكى كۈنلەردە ئەمدى كۈندە ئېچىلىدىغان يىغىنغا ئايلىنىپ قالدىمۇ؟ مەن چۈشىنەلمىدىم، ۋەتەندىشىم. سىز ئۆزىڭىزنىڭ چۈشىنىش دائىرىسىدە شۇنى چۈشىنىۋېلىڭ. ئەمدى بۈگۈن شۇنىڭنى ئېيتقان ۋاقىتتا بۈگۈن سۆزلەيدىغىنىمىز نېمە دېسىڭىز، جۇڭگو، روسىيە، موڭغۇلىيە ئۈچ دۆلەت ھەمكارلىقى چوڭقۇرلاشتۇرۇش بويىچە تۇنجى قېتىم ئۈچ دۆلەت ۋەزىر دەرىجىلىكلەر يىغىنى ئېچىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. چارشەنبە، 10-ئاينىڭ 16-كۈنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى چاقىرىلىش ھارپىسىدا جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ، چاقىرىلىش ھارپىسىدا دەپتۇ جۇمۇ، مانا قاراپ تۇرۇڭ، ھە. چاقىرىلىش ھارپىسىدا جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ پاكىستاننىڭ پايتەختى ئىسلامئابادتا روسىيەنىڭ ۋەزىرى مىخائىل مىشۇستىن ۋە موڭغۇلىيەنىڭ ۋەزىرى ئويۇن ئەردەنى بىلەن ئۈچ تەرەپ سۆھبىتى ئۆتكۈزۈپ، ئەمەلىي ھەمكارلىشىشنى ئىلگىرى سۈردى. دېگەن چاقىرىلىشتىن بۇرۇن تېخى رەسمىي يىغىن چاقىرىلمىدى دېگەن مەنا چىقىدىغان بولسا ماقۇل دەپ تۇرايلى. ھازىر بۇ ۋەزىرلەر ئۇچرىشىشى دەپ تۇرايلى. جۇڭگو مېدىيەسى شىنخۇاشې مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ ئۈچ تەرەپ سۆھبىتىدە مۇنداق دېدى. جۇڭگو روسىيە ۋە موڭغۇلىيە بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىشكە تەييارلىنىپ بولدى. جۇڭگو تەرەپ روسىيە، موڭغۇلىيە بىلەن بىرلىكتە ئۆزئارا ئىشەنچنى ئىلگىرى سۈرۈپ، ھەمكارلىشىشنى كۈچەيتىپ، ئۈچ دۆلەتنىڭ ھەمكارلىقىنىمۇ تېخىمۇ چوڭقۇرلاشتۇرىمىز ۋە ئەمەلىيلەشتۈرىمىز، دېدى. ھازىر پاكىستاندا بولۇۋاتقان ئىش، ۋەتەنداش. ئېسىڭلاردا بار، بىز سىلەرگە خەۋەر قىلدۇق. 8-ئاينىڭ 1-كۈنى ئېھتىمال، ھە؟ ۋاقىتنى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تاشقى موڭغۇلىيەنى زىيارەت قىلدى. ئۇنىڭدىن ئاۋۋال ۋاشىنگتوندا تاشقى موڭغۇلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىر ئايال خانىم بىلەن كۆرۈشتى. تاشقى موڭغۇلىيەنى زىيارەت قايتىپ كەلدى. بۇنىڭدا خەلقئارا مەتبۇئاتلاردا چوڭ غەۋغامۇ يوق. ياكى چوڭ چۈشەنچە بېرىشلەر ۋە ياكى مۇھاكىمە مۇنازىرىلەرمۇ يوق. ھازىر 8-ئاينىڭ 1-كۈنى بىلەن بۈگۈن 10-ئاينىڭ 16-كۈنى سېلىشتۇرسىڭىز، 2.5 ئاي ۋاقىت. ھازىر جۇڭگو كومپارتىيەسى پاكىستاندا موڭغۇلىيەنىڭ ۋەزىرى ئەردەنى بىلەن، رۇسىيەنىڭ ۋەزىرى مىشۇستىن بىلەن كۆرۈشۈپ، بىز ئۈچ دۆلەت ھەمكارلىقىمىزنى چوڭقۇرلاشتۇرىمىز، دېدى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ شىمالىي ئاسىيادىكى موڭغۇلىيە دۆلىتىگە يېقىنلىشىپ كېلىشىنى ۋە موڭغۇلىيە دۆلىتى بىلەن مۇناسىۋەتنى ياخشىلىشىنى جۇڭگو تەرەپ قوبۇل قىلالمىدى دېسەك بولامدۇ يا؟ ياكى جۇڭگو تەرەپ مۇشۇ مەسىلىدە ئالدىراپ قالدى دېسەك بولامدۇ يا، ۋەتەنداش؟ قارىمامسىز؟ 8-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تاشقى موڭغۇلىيەنى زىيارەت قىلدى. بۈگۈن پاكىستاندا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنى، يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئېچىلىۋاتقاندا، ئۈچ دۆلەت، موڭغۇلىيە، رۇسىيە ۋەزىرى مىشۇستىن، موڭغۇلىيە ۋەزىرى ئەردەنى، جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ سۆھبەت قۇردى دېگەندە، مەنا شۇنداقلا بولۇپ چىقىدۇ ئوتتۇرىغا، ۋەتەندىشىم. مەنا شۇنداقلا بولۇپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ھازىرقى بىر گەپتە بەدە رەئىس شى جىنپىڭنىڭ، ھازىر شۇنداق دەپ تۇرايلى، ئەھۋال باشقىچە ئۆزگىرىۋاتىدۇ جۇڭنەنخەيدە. رەئىس شى جىنپىڭنىڭ رەئىسلىك سۈپىتىدە مۇنداق بىر خەۋەركەن بۇ. شى جىنپىڭ جۇڭگو ئامېرىكا بىلەن شېرىكلىشىشنى، دوست بولۇشنى خالايدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 10-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 16-كۈنى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مەملىكەتلىك كومىتېتىنىڭ، ئامېرىكىدا شۇنداق بىر كومىتېت بار، مەملىكەتلىك كومىتېتىنىڭ 2024-يىللىق مۇكاپات تارقىتىش كەچلىك زىياپىتىگە تەبرىك تېلېگرامما يوللىغاندا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو دۆلەتلىرىنىڭ مۇۋەپپەقىيەتلىرى ئۆزئارا بولىدۇ. پۇرسەتلىك بولىدۇ. بۇ قارشى تەرەپ تەرەققىياتىنىڭ ياردەمچى كۈچى بولۇشى كېرەك. مەيلى جۇڭگونىڭ ياردەمچى كۈچى بولۇشى كېرەك، مەيلى ئامېرىكا قوشما شتاتلىرىغا ياردەمچى كۈچ بولۇشى كېرەك. توسقۇنلۇق قىلىدىغان كۈچ بولماسلىقى كېرەك. ئۇ مۇنداق كۆرسەتتى، رەئىس شى جىنپىڭ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بىلەن شېرىك بولۇشنى، ئامېرىكا بىلەن دوست بولۇشنى خالايمىز. ئاۋۋالقى يىللاردا بۇ مەملىكەتلىك كومىتېتىغا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مەملىكەتلىك كومىتېتىغا بەرگەن تېلېگراممىلىرىدىن خەۋىرىم يوقكەن. بۈگۈن رەئىس شى جىنپىڭ توساتتىنلا ئامېرىكا بىلەن شېرىكلىشىشنى خالايمىز، ئامېرىكا بىلەن دوست بولۇشنى خالايمىز. نۆۋەتتە ھازىر ئامېرىكىدا سايلام مەزگىلىدە ئانداق ئارتۇقچە تاراق-تۇرۇق يوق، مەسىلەن، جۇڭگو مەسىلىسى توغرىسىدا. ھەتتا سايلام مەسىلىسى توغرىسىدا سايلام نامزاتلىرىنىڭ ئوتتۇرىغا قويىدىغان پىكىرلىرى قاتارىدا جۇڭگو دېگەن ئىسىممۇ يوق بۇ يىل، ۋەتەنداش. مەسىلەن، ھازىر نامزات جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ، مېنىڭ جۇڭگو سىياسىتىم مانداق بولىدۇ، ئۇنداق گەپ يوق. مەسىلەن، دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى كامالا خاررىس نۆۋەتتىكى مۇئاۋىن پىرېزىدېنت، ئۇمۇ مۇنازىرىگە چۈشكەندە، مېنىڭ جۇڭگو سىياسىتىم مۇنداق بولىدۇ، دېمىدى. قىسقىسى، ئەجەبلىنىدىغان بىر ئىش، بۇ يىل سايلامدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت نامزاتلىرى مۇنازىرىسىدە جۇڭگو دېگەن ئىسىم يوق. ئاۋۋالقى يىللاردا سايلامدا جۇڭگو، كىشىلىك ھوقۇق دېگەن سۆزلەر سۆزلىنىپ تۇراتتى، ۋەتەنداش. بۇ يىل يوق. بۇ يىل يوق. بۇنى كۆرۈپ تۇرايلى. مۇشۇنداق ئەھۋالدىمۇ ياكى مۇشۇ سايلام پەيتىدىكى مۇناسىۋەتنى ياخشىلاش ئۈچۈنمۇ ھازىر شى جىنپىڭنىڭ بۇ ئىپادە بىلدۈرۈشى، مەسىلەن، شېرىك بولۇشنى، دوست بولۇشنى خالايمىز. مۇشۇ ئارىلىقتا ئىككى كۈن ئىچىدە يەنە ھېلىقى ئاق ئېلىق، ئاق ئېيىق دىپلوماتىيەسى دېگەن بىر گەپنى قىلغان ئىدۇق. سىلەرگە ئېسىڭلارغا كەلدىمۇ، ۋەتەنداش؟ ھېلىقى سىچۈەندە چىقىدىغان، ئۇنى پاندا دەيدىكەن ئىنگلىزچە، شۇنداقمۇ؟ شۇ ئاق ئېيىقنى ئېلىپ كەتكەنتى ئىككىنى، ئۈچنى ئامېرىكىدىن. ھازىر يەنە سىچۈەندىن قايتۇرۇپ ئاق ئېيىقنى ئامېرىكىغا ئېلىپ كەلدى. بۇ، ئەلۋەتتە، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئاق ئېيىق دىپلوماتىيەسى باشلىنىشنىڭ سىگنالىمۇ قانداق؟ بۇ توغرىدا بىز ھازىرچە بىر نېمە دېيەلمەيمىز، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن سىزگە دەيدىغىنىمىز، ئەمدى ھېسابتا، ھازىر دۇنيادا ئىككى ئۇرۇش، مەسىلەن، ئوتتۇرا شەرقتە خاماس، ئىسرائىلىيە ئۇرۇشى، ئۇكرائىنادا روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشى، تۈنۈگۈنلەردىن چاۋشيەن شىمالى، شەرقىي شىمالىي ئاسىيادا ئوتتۇرىغا چىققان ئىدى. بۈگۈن كېچىلەتتىن ئۇلار بوشاپ قالدى، ۋەتەنداش. ئۇلار بوشاپ قالدى. بوشاپ قالسۇن، ئۇرۇش ئىنسانىيەت ئۈچۈن، ھەر قانداق ئىنسانلار ئۈچۈن ئاپەت، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ ئۇرۇش بوشاپ قالسۇن مۇشۇ ھالەتتە. ئەمدى بۈگۈن ئۇكرائىنا ئەمدى يىل ئاخىرى. يىل ئاخىرى بولغاندىمۇ ئامېرىكىدا پىرېزىدېنت جو بايدېن پىرېزىدېنتلىقىدا 4 يىل مۇساپە ياكى ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئاخىرلاشتى. سايلامغا قاتناشمايمەن، نامزات بولۇپ كۆرسەتمەيمەن ئۆزۈمنى، دېدى پىرېزىدېنت جو بايدېن بۇ يىل 7-ئايدا. شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت جو بايدېننىڭ ئورنىغا سايلامغا نۆۋەتتىكى مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىس چۈشكەن ئىدى. ئەمدى مۇشۇنداق ۋاقىتتا ئۇكرائىنا نېمە دەپتۇ دېسىڭىز، ئۇكرائىنا پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىدىن ئايرىلىشتىن بۇرۇن ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشىگە چاقىرىق تاپشۇرۇپ ئېلىشىنى ئۈمىد قىلدى. ئۇكرائىنا شۇنداق تاپشۇرۇق ياكى شۇنداق چاقىرىق ئېلىپ، چاقىرىق تاپشۇرۇپ ئېلىشنى ئۈمىد قىلدى. مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايدىن ئايرىلىش بۇرۇن مەن شۇنداق چاقىرىقنى ئالسام، دەيدۇ ئۇكرائىنا ۋە ئۇنىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي. بۇ خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا 10-ئاينىڭ 16-كۈنى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق، قىسقىچە. ئۇكرائىنانىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك دۆلەت دىپلوماتى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايدىن ئايرىلىشتىن بۇرۇن، ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشى توغرىسىدا بىر چاقىرىق تاپشۇرۇپ ئېلىشنى ئۈمىد قىلىدۇ ئۇكرائىنا. بۇنداق بولۇشىنى ئۇكرائىنا پىرېزىدېنت جو بايدېننىڭ سىياسەت مىراسى بولۇپ قالىدۇ دەپ قارايدۇ. ئۇكرائىنا، مەسىلەن، ناتوغا كىرىدۇ، بىر چاقىرىق ئەۋەتتۇق دەيدىغان مۇشۇ ئىشنى پىرېزىدېنت جو بايدېن ئىشقا ئاشۇرسىڭىز، بۇ، ئەلۋەتتە، سىزنىڭ سىياسەت مىراسىڭىز بولۇپ قالىدۇ، ئۇكرائىنا ئۈچۈن. ئۇكرائىنا ئۈچۈن ئارىلىق نېمە دېگەنتۇق؟ مەسىلەن، قىسمەن يەر زېمىننى روسىيەگە قالدۇرۇش ھېسابىدا ناتوغا ئەزا بولۇپ كىرىشنى قولغا كەلتۈرۈش، بۇ تىنچلىق سۆھبىتىنىڭ بىر ئامىلى بولۇشى مۇمكىن دېگەن ئىدۇق. بىراق ئۇنىڭ كەينىدىنلا پىرېزىدېنت زېلېنسكىي لوندون، فرانسىيەلەرنى زىيارەت قىلىپ، ھەتتا گېرمانىيەنى زىيارەت قىلىپ، ئۇكرائىنا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداش دوستلىرىنىڭ بۇنداق ماۋزۇ بويىچە ئۇرۇش توختىتىش خىيالى يوق دېگەن ئىدى. ئەمدى بۈگۈن بۇ يەردە باشقا شەرتلەرنىڭ ھەممىسىنى قويۇپ، نوقۇل ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېنغا ئىلتىماس ۋە ياكى بىر ئۈمىد شەكلىدە يۇقىرىقىدەك پىكىرنى قويۇپتۇ. مەسىلەن، سىز ئاقسارايدىن ئايرىلىشتىن بۇرۇن بىر چاقىرىق، ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرىشى كېرەك دەيدىغان بىر چاقىرىق ئېۋەتىشىڭىزنى ھەم بىز شۇنى تاپشۇرۇپ ئېلىشىمىزنى ئۈمىد قىلىمىز، دەپتۇ ئۇكرائىنا ۋەتەنداش.